شما یک قصے شما ایشیا کارن کہ شما گوشے جلال خان و بیبرگ شما مقایسہ کتن واجہ کلاچیا۔ بلے گپ اے چیزیں کہ من شمئے واسطہ قصے کاراں۔ مردے چہ ناروا آتک، نامی سید خان ات، سید ات۔ نام رندا سید خان بو۔ سید ات، شمے ہمے درانیان ات۔ اتک و بمپور ء ملک دیناری چک ء جاہے نامی شاہ جہان ات، پناہندہ بو۔ بعد از مدتی گوشی، واجہ تو مزنیں مردمے ئے و ملک ء حکومت ئے، من وتی ملک ء حکومتی، من درانی اوں و تو منا زامات کن، ترا چکے ء۔ ہاں، آئی ء دیتگ ء داں مدتے داں مرد میار بوتگ ء شریں مردمے ء، پٹھانی ء، بلے شریں مردمے ء، سرتی۔ چیا کہ پٹھاناں بلوچاں سانگبندی بوتہ خان کلات، ہنی خان کلات پشت پٹھانی۔ پہمتے؟ خان نصیر خانی زامات بوتہ و رندا گڑا خان نصیر خان ء جنین چکے داتہ کہ مئے چکانی معلم بی و رندا چک باری ء خان نصیر خانی عبداللہ کہ مرتہ، رندا آئی چک ء خان نصیر خانی جنین چک ء کلات گپتہ۔ و گپی چیزے ہنی خان سلیمان کہ ہستیں احمد یار خان، اے مردم بنیاد پت پٹھانی۔ گڑا سردار سیدی قصہ واں۔ سید اتک و زامات بی ملک دیناری چک ء شاہ جہانی، جنین چکے ہستی نامی بی بی درین ات۔ گپتی بی بی درین، آئی ء چکے بی نامی مہراب کو سید ء۔ و گپی چیزیں مہراب خان کہ پاد اتک، مہراب خان ء کودتا کو چی پیرک حکومت گپت۔ مہراب خانی چک سردار حسین خان ء، حسین خانی چک اے سردار سید خان دوم ات، سردار سید خان دومی چک و حسین خان دوم انت و حسین خان دومی چک جہانگیر خان ات و کئے ات، محمد خان ات و اے سید خان سیوم ات۔ فہمتے؟ منی ہیال گوشی جلال خان کہ اتکا چہ کندہار ء، جلال خان ء کیچ حکومتی گپتا کہ جلال خان ہمے کیچ حکومتی کتا، و جوبی ہمے کیچ کلات ء آرتا، جلال خان ہمے میری ء کلیں و ہوت ہمیشیں کہ چہ کیچ ء و اے دیم ہستیں، رند چہ ڈاڈر ء و سیبی ء شتگاں، ہوت ہمے ہوت کہ مہاجراں داں سندھ ء شتگاں، پدا ترتا اتکگاں۔ مہاجری ء شتہ ہمانگو کار کتہ یا زمانگے و انگہ سندھ ء ہستیں و گپی چیزیں، بلے آنگو رندانی گورا ہمراہ نہ، او رند براتیں۔ پہ شمئے کسہانی و شعرانی و تاریخ توکا، بلے آنگو رندانی گورا ہمراہ نہ، چہ کیچا و اے دیں ہوت حکومتی ایں۔ منتواروں، اللہ شمارا عزت بداں۔ منی نزانتیں گپ اش ات من جاہ دیوانا۔ شما دو سے روچے ہمے بارہ پٹھان ء روگ آئیگے۔ اے منی زانت مطابق کہ ما گپ جنی، شما مستر وتی وت، اللہ شمارا عزت بداں۔ او، تو باز وشیں قصہ ای گوشت و پہ ثبوت و سند پہ پشت و ہمے شجرہ ہاں تو گوشاں کو۔ ہما تئی ہمے گپا گوں تپاکاں و ما ہم ہمے دابا اشکتا کہ جلال خان ہمے کیچ ء ہمے میری ء کلات ء کلین و ہمدا اتکا بیتگ و ایشی ء ہمے سلطنت ء بنگیج ہوں ہمدا بیتگ، ما ہمے گپ اشکتا واجہ۔ او آنگو کہ ڈاڈر و سیبیاں آنگو رند ء حکومتی و بادشاہی و سلطنت بیتا۔ او اے تیاب دپ ء اے کہ کیچا دے پہ انگو و رانگو اے نیمگا انچو کہ شما گوشت واجہ اے ہوتانی حکومتی و واجہی بیتگ، حاکمی بیتا۔ اے گپ تے بالکل راستیں۔ او جلالان نی، بلکہ دگہ جلالان ہم ہستیں انچو کہ مردم گوشگا آیاں، بلے گیشتریں ما دیتا لہتے طائفہ، من گوشاں سرجمیں بلوچ، بلے بازیں بزاں کٹمدان و ٹکے چچو رند و ہوت و ایدگہ نانی بن پیرک ء ناما کہ رواں، گڑا جلالان ء پرچے چد و پیسر ہوت و رند نام نی۔ ہوت و رند دو برات نامے کہ جلالانی چک بیتگاں و چدا چہ رند کسی ہوت کٹمدان گوشگ بیت و کسی رند کٹمدان گوشگ بیت و کسی لاشاری گوشگ بیت۔ اے چہ جلالان چکانی ناما چہ رند، چد و پیسر درو بلوچاں و چوشیں نام و چیز نیستیں۔ بلوچ ہستیں دگہ، بلے اے نام رندا جلالان ءَ وتی چکانی نام کتگ انت و نی نام کپتگ انت و اشانی تاریخ و چک و ول ورث و رندا ہمے نام ءَ چہ زانگ باں۔ انچو گوشنت کہ جلالان ءِ پنچ چک بیتگ انت و یکے ہمے ہوت و یکے لاشار، اے گوشاں اشانی مات عجوبہ بیتہ۔ ہمے دابا ہم گوشنتے۔ آنگو چے راست چے دروگ واللہ عالم، بلے ہمے دابا ہتو راما ہم گوشتہ و ہمے دابا ما اشکتہ ہم۔ و رند و کورائی و جتو، اے ایشانی مات دگری، بلے پتا چے اے برات انت و یک انت۔ و ہمے دابا کہ شما گوشت، اے کیچے بزاں بنیاد ایر کنوکاں چے ہمے بیتگاں۔ دیمے توار بندہ۔ و میری کلات واجہ مئے خدابخش بالاچ بلوچ ءَ گوشت کہ میری کلات ءَ جلالان کلیں، او ما ہوں انچو اشکتہ۔ جلالان یا میری کلات، میری کلات اگاں نیٹ ءَ سرچ کنگ بہ بی، نیٹ چارگ مرچی دور ہمائیں کہ گپے کن کسے گڑا مردم ہمودا رو چاری، گوگل ءَ چاری، ناکو گوگل ءَ یا دگہ مرچاں چیز ہستاں۔ نی آ جست کناں گڑا یک رندے کسے ءَ جست کو بزاں گوگل ءَ چے، انٹرنیٹ ءَ چے کہ میری کلات کیچ ءِ بابت ءَ، گڑا آئی ءَ گوشت کہ اے چہ حضرت عیسیٰ علیہ السلام ءَ چہ ہوں 840 سال پیسر ایں کلات، کلات۔ جلالان ءِ گپا نہ، جلالان بلکہ رند ایں۔ بلے ہمے کلات کہ جست کتے کہ میری کلات کیچ، اے کدگیں دورے گیں، گڑا اودا چہ جواب آتک 840 سال پیسر چہ قبل مسیح ءَ، حضرت عیسیٰ علیہ السلام ءَ چہ۔ باز دیرگیں گپے۔ سلامت بات۔ دیرگیں گپ انت و شاعراں یا علی کرم ءَ منی ہیال ءَ گوشت کہ شاعراں ہندگیں دورے گا بزاں 400 500 سال یا دیم پہ انگہ کمتر بستگاں، بلے کہ گپ و ہبر دیرگیں چو بیت کاں۔ پرچہ ایشی درور ءَ ما شمارا چو دیاں کہ پنو، ہوت پنو، ہوت پنو کہ سندھا روت و بمبور بی، اے قصہ 1100 و چیزے سال، 1100 و چند سال ایں، 50، 60، 40، بلے 1100 سال گیش ایں۔ تاریخ دان گوشاں، نی بمبور تاریخ گوشی، بمبور ہما ہرابہ و ہما چیز انگا آثار و نشانی ہستاں کہ یک زمانگی اے شہرے بیتا۔ نی اے قصہ شاہ لطیف ءَ، شاہ لطیف ءَ وتی شعراں توکا آرتا، شاہ لطیف 270 سال پیسر چہ بیران بیتا، وفات بیتا، بلے آئی ءَ وتی سندھی شاعری ءِ گیشتریں بہر ہوت، کیچ، بلوچ و اشانی و سسی اے ذکر ءَ چہ سرریچیں۔ انچو کہ سید ہاشمی گوشی وتی شعر توکا شاہ لطیف ءَ گوشی کہ بے کیچ و بلوچ دست دلیں شاہ جو رسالو، شاہ جو رسالو شاہ لطیف کتاب نامیں۔ بے کیچ و بلوچ دست دلیں شاہ جو رسالو، بے شاہ لطیف سندھڑی و سندھی چو سیٹار۔ اے آئی شعر ایں کہ کیچ و بلوچ و ہوت سسی عشق داستان نی 270 سال پیسر شاہ لطیف ءَ گوشتا، حالانکہ شاہ لطیف ءَ وتی وہد ءَ چہ بلکہ آ 800 سال کوہنتریں قصہ و دور زمانگی گپی جتا، گڑا ہمے قصے کہ آرتا کیچ و بلوچ ءَ۔ سلامت بات۔